السلام علیکم گلے چاروں گا مروچی کی میں ویڈیو نمیران سبزل سامگیء زندو آئیے ازمے بابتائیں نوشتہ کار گلزار گچکی سبزل سامگیء چا تربتا 35 کلومیٹر دور دیمپا اوشا پا کیچکور لمبا راج دفتری میں تک سامیہ 1949 جمال و زینب لوگ ودی بیتگ جمال 4 بچ بیتگا فقیر موسیٰ غلام و سبزل و 2 جنک سلطان و شہری بند جمال کوٹما سبزل عابد شہری ہم سک وشگٹو توتی لسانے بیت خاندان آروسی مجلساں ساؤت جن بلے پروفیشنل گشندہی نبیت البتہ آئی وشگٹی شان اثر سبزل سرا کسانی مان شانند او آئیا زیمیری سنچو ردوم دیند سبزل سامگیء 2 سانکند آئیے اولی لوگ بانوک سارا و چک چلانگے سربوگا پیش بیران بھی و دومی لوگ بانوک نازاتون کی آئیے سائے جنک و 2 بچک شامیر و حمید وری بیتگان سبزل سامگیء 1980 زمانہ کا سوت گوشگا بنا کن تا روچ مروچی پیزان کے 2020 سالام سوت جتا البتہ پیریے سببا گوٹ چو پیشی وڑا امراداری نکو تگ بلے آئیے وطی باہر کار کو تگ سبزل سامگیء سوت ہما جوہر در نام ہیں کہ آئیہ چا گوستگیں 60 سالہ بلوچی زیمیری کچھے سرسبز و شادابین درچکانی شاہ و لمبانی سرا نشتگ سوت کشتگی سبزل سامگیء سوتاں بلوچستان بالی کپوتنی شرکنے کوکو دورسریں شیپ و کورانی سارتی چمگانی وشتامی مہالیں کاڑانی شوکیں بچکند ملپدی آوگانی نرمکیں ترانچ یکجاو آوار و امگرچتند سبزل سامگیء پہ ازمکاری و گوشندہی نجیڑ تگ و حقدار نبیت تگ بلے قدرتا را آئیے ازمکاری را وط گیش کو تگ آئیے وشیں توار داتگت تربت شہر پا زیمالا وطی کشو نزدیک کے اندانی مستریں بونگائیں ادا سوت و سازگر باز بیت سبزل سامگیء ہمیں چاگردہ ردوم زوریت ہمیں رم آوار بیت آئیے زیمری شوق آئیے را پا پروفیشنل سوت گوشی آباد نامداری بام و استانہ سرکن آ دہکنکاری ہم کند تھنوری ہم کند پوراگیری ہم کند برے جائے نوکر بیت زندے روچاں تیلانک دند آئیے چہچ استاد و اکیڈمیا زیمل ہیل نکو تگ آئیے گوشندی ادائی دا دے گیبی گنجے کے آئیے را وشگوشیں ازمکارانی لڑا نامداریں آزمان درفشناکیں استالے کو تگ آوتی زیمر دربارگو استادانی بارا گلگداریا گوشت کہ ہچ قصہ من ایلکاری نکو تگ منا پیز محمد توار سک باز دوست بیت و آئیا گومن یک رندے گشتگت کہ من کسانیا شپانکی کو تگ منو میارا مدام جنگلا پس چارینگا برتگتم یک بندیا میارا تو دومی بندہ منتم من جت زہیروک میارا جت زہیروک دیگا کار نیستت ما وہاں دے ٹگلینگا گوں زہیروک وطارا دلگوش کو منی گوٹ وشت زہیروک ہم شوکت ہمیں شوقہ منا پروفیشنل گوشندگی نیمگا ہوت لال بخش داودی آئیے را بازی شعر و طرز داتگ آئیے سوت گوشی سفر آسان کنگا مزنے دسکمک کے مان بیت اکتوبر 2020 تا سبزل سامگیء طبیعت خراب بیت و آما کراچی التمش اسپتالہ داخل کنگ بیت سبزل سامگیء نئے کے نادراہی جاورا یارا کنگ بیت و نئے کے آئیے ازمی قد و جا و مقام پرے نادلگوشی و بے کماریہ کم کنگ بیت کہ آچا ہوتی سوتانی برکتا ہوتی نام بلوچ دلا دائما نقش کو تگ دلارا داغ دے مارا نچارے تو گزے دلارا داغ دے مارا نچارے تو گزے آکے دلی دوست بیتگاں پروردگار آورتگاں سبزل سامگیء 9 نومبر 2020 تا روچ برکت بوا گئے اجی گئے کوڑے امروز یلادات ہوتی گوشداروں کو دوستداروں کو عبید کو ملور کو تھا گلباغ شد جائے وش بات اروائے آسودگ بات آمین ثم آمین